شادو واجہ جنگل ءِ بادشاہ ایں۔ بادشاہ بلے چی پتا واجہ بادشاہت کتا، پدا شادو جند ءِ دستا اتکا۔ پت انگا کمو گہتر بوتا۔ بلے شادو بادشاہت کہ استیں تو بسمجھ کہ جنگل واسطہ یک وبال و جانے۔ جنگل سجیں کہ استیں تاراجیں، یکدم زبون حالی شکاریں بقول اردو والانی۔ نی برے کہ استیں مستریں جانور کستریں جانورانی سرا ظلم کنگا، برے دزی ایں، برے اشی ءِ گاراں، برے آئی ءِ پس استیں شنک گاراں، برے کہ استیں دگہ معاملاتاں۔ نی پوریں جنگل کہ استیں تنگ اتکا۔ مطلب تو بسمجھ جنگل ءَ واجہ نی، بقول سید ہاشمی کہ بے سریں راج و بے راجیں واجہ ہر دو ماں تاہاپا کپتگاں۔ نی اے جنگل تو بسمجھ یک تاہاپے کہ استیں دگہ جانورانی واسطہ۔ نی ظاہریں آستے آستے مردماں صبر کناں کو، سالانی سال گوستاں۔ آخر باخر جنگل ءِ کہ استیں جانور تنگ اتکاں چرے کہ استیں بادشاہت ءَ چیں۔ گڑا نی بھئی، چون کنے شادو ءِ بادشاہت ءِ ہلاس کنگ ءِ واسطہ؟ نو شادو چو ہنر و حیلہ ءَ زبر ایں، چو مردمانی دیما پیش دارگا ایں کہ ما استی جہد و محنت کنگا آں۔ یا روچے واجہ پس کئیت شادو کرا کہ واجہ بادشاہ، واجہ شادو انی کہ استیں، ہپتارا کہ استیں منی شنک برتگاں، منی چک برتگاں، تو ہمت کن برو کہ استی شاں پگر، تو بادشاہ ئے، تو گپے بجنے دنتے۔ شادو گو تو بجل من نی روگاں۔ شادو واجہ اے کہ استیں درچک و آ درچک سرا اجا جمپ کن، اودا جمپ کن، شو، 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 ٹکری درچکانی سرا شو۔ پدا واترے کو اتک۔ پدا دم برتگی یکدم اسکارگائیں۔ پدا اے کو تو چون کو چکانی؟ گوشی من نی روگاں، تو بجل کمو۔ پدا واجہ اے کہ استیں زرکئیری سرا در کپ و آ درچکے گا جنان جنان پدا ہاتک ادا۔ چی کہ شادو کجا منی چک؟ گوشی تو دیت من جد و جہد ہمائیں کنگا آیاں، من اے دو اے ریچاں کہ استیں ہمائیں تی چکو واسطہ کوشستا بوتگاں۔ نو ہرچی نصیبا بیتگے ہما وڑیں۔ نصیب وجہ چہ تئی چک نصیبا چہ شتگاں۔ مطلب اے وڑیں کہ استیں شادو ءِ بادشاہت ایں۔ نو مطلب یکدم مردم زہرا پراں، یکدم جنگل ءِ کہ استیں نظام ءَ تبدیل کنگ زانگ، کنگی، مطلب مردمان یک وڑ و یک الہی کنگی۔ گڑا جنگل ءِ کہ استیں جانور وغیرہ ہیں کہ استیں مشورہ کو کہ بھئی اے قیادت مارا نہ لوٹی۔ اے شادو ءِ بادشاہی مارا نہ لوٹی کہ اے شادو ءَ چہ پتا داں روچ مرچی پہ ما ہچ شریں نہ کتا۔ ایشی ءِ بادشاہت ءَ مئے جنگل گنتر تباہ کت۔ شریں واجہ شادو ءَ نہ کنے نی کیا کار ءَ؟ بھئی سوچ و بچار بی، جنگل ءِ پیریں جانور، کسانیں ورنا درو یجا بوتاں۔ گڑا شاں چارے شادو کہ استی درچکی سری جانورے و ہمودا کہ استیں گیشتریں، مارا نی زمین سری کہ استیں یک چالاکیں و جانورے لوٹی زمین سرا بہ بی۔ گڑا نام ات کرگوشک ءِ۔ چونکہ کرگوشک، مطلب، پختہ ایں، چالاک ایں، چست ایں، رفتار شر ایں۔ بھئی، کرگوشک مارا کہ استیں، کامیاب کنگی ایں و کرگوشک کہ استیں مارا وتی ادا نوکیں کہ استیں بادشاہ جوڑ کنگی ایں تاکہ جنگل توکا یک تبدیلی بئے، یک امیدے بئے۔ بھئی، جانور وغیرہ کہ استیں، نوکیں نوکیں نوجوان، نوکیں نوکیں کہ استیں نسل جانور کہ استاں، پیریں و انگا ما شادو عادتاں چیں، مطلب، ہمراہ آں۔ بلے نوکیں کہ استیں جانور ہرچی شانی چک اتاں، پارٹی اتاں، اشاں بھئی گو کہ ما ہر چوڑیں کرگوشک کہ استیں مئے بلے واجکار جوڑ بی۔ نی گڑا ہمشی واسطہ جد و جہد شروع بی۔ اے جنگل و پرا جنگل، نوجوان بگر بدار، و ایشاں شاہین وتی ہمراہ کو، ایشاں کہ استیں کپودر، شانتل و سجیں کہ استیں ہمراہ کتاں۔ شادو ہم حالا گت۔ شادو ءَ کہ حالا گت کہ بیا بھئی، اے وڑ، اے وڑ بوگا ایں و جنگل نیم کہ استیں گیشا گیشیں حصہ شتا، ادرو کرگوشک ءِ ہمراہ ہاں۔ شادو ءَ چارے، ایوکا ءَ منے گوما ہچ نہ بی۔ اے کرگوشک ءَ منا کہ استیں سک بیوار کتا۔ شادو ءَ ملا روباہ ءَ را لوٹائینت، ہرا را لوٹائینت، پشی ءَ را لوٹائینت، مشترکہ کہ استیں میٹنگ کو، کار کو، چیز کو، گپ و رپ بی، دیوان بی۔ بیائے بی، اے وڑیں معاملات اتکا، اے جنگل نی مارا کہ استیں، مئے حکومتی خطرہ ءِ توکا ایں، بیا ما شما کہ استیں، یجا بئیں، او وڑے نہ وڑے کنگی مارا، ما وہ یک تابان سک۔ شریں واجہ ما تئی ہمراہ ایں، ما تئی کہ استیں گوما گونیں گوں۔ اشاں ہوں اے دیما کہ استیں ورک و کار شروع کو، بگر بدار۔ کرگوشک بھی کہ استیں سک مضبوط ایں، ٹائٹ ایں۔ اور اے معاملات چلان چلان نی، بلے کرگوشک ءَ و کرگوشک ءِ ہمبراں اے پہمے، اے کہ شادو، اے روبا، اے پشی، اے ہر، اے پما کہ استیں نیکیں پالے نئیں، اے سجیں کہ یجا بباں، پما باز ہرابی بوت کنت۔ لہذا مارا اے شادو چرے ہلکا ولگوج کنگی، ادا چہ کشگی، اشی واسطہ اونو پویلائی کنگی۔ گڑا واجہ اشی واسطہ شور و صلاحی کہ استیں، میٹنگ لوٹائینگ بی، شور و صلاح بی، کار بی، بھئی شادو چون، شادوانی مطلب چون بکشیں؟ شادو وہ جاگہ کتا نا، انچو سالیں کہ استیں جنگل گونیں، نی وہ اشی کشگ و اشی گار کنگ پما مطلب بلائیں مشکلیں کارے۔ گڑا ہر کس وتی شور و صلاح دا، شور و صلاح ادا کہ بھئی شادو یک انچیں جانورے کہ ہر مردم یا کہ مطلب ہر جانور کہ آئی کرا برو سوکلو بداری تے ہما وڑ بکن، ہما وڑ کنگو۔ نی شادو ہمے وڑا کنان کنی، کنان کنی، کارے چاتی ءَ دور نہ نے۔ بلے شادو چاتا کپی۔ نی چاتا شر شادو کپی، بلے اگر شادو ءَ کہ استیں ہما دومی ہما جانور کہ شادو ءَ سوکلو دارگیں، یا بلے آئی ءَ چاتا دور کنگیں۔ نی لہذا انچیں جانورے پٹگیں کہ آ زمین ءَ و آپ ءَ دوئینانی توکا کہ استیں زندگ بیت کت بکن۔ گڑا پگل نام درکے۔ واجہ پگل، بیا ما پریشان ایں، تو کہ استیں مئے ہمراہداری ءَ بکن، مارا اے وڑیں مشکلاتی ءَ گتا۔ پگلا گو شر ایں۔ پگل واجہ شو شادو درنگیں مدد رچکی سرا ورگیں موزا۔ شادو رعیتیں ورگیں کاریں چرگیں شادو نی موزا سندھی دور دا مخلوق وارینگے ووٹ ماحول ایں نا۔ شادو بادشاہت کترائے تو کہیں شادو وارینگے چارینگے باقی جانور درو برابر ایں۔ پگل رس۔ پگلا شادو ارا چارے چشکائی جتے ہمدا سیٹ ٹکلاتیں۔ شادو ءَ چارے، اے بھی مردمے کینڈیڈیٹ اے، مطلب، اے انچیں اوٹ اے، اے کہ استی پگلانی، مطلب، منا پگلانی بھی چوشیں لوٹی، حمایت لوٹی کٹگ واسطہ۔ شادو ہم جا سیٹ کے، اے جا سیٹ کے، آ جا سیٹ کے، شادو کے پگلا راگ کے شادو اسی دنبا راگ گرانے، سیٹ جنان روان، ناچ کنان، سوکلو دارانے، تو شادو ہمیں وڑ کرانے۔ آیا، آیا، اتکاں، چاہی دپا، چاتی دپا اتکاں۔ ہمدا کمو چات دپ ءَ پگلا سٹک کو، سٹک کو، شادو چارتی نی پل وتی جوش توکا ایں، ہرچی من کنگا ایں، ہمے وڑ کنگا ایں، درکگا کہ استیں، جمپی جا ہمے چاتا۔ چاتا کہ جمپی جا، شادو ہم جمپ جا کو، درکگا چہ۔ شادو برو ہمے چات تہا، بکپ و گرک بی بی۔ پگل واجہ دراتک۔ پگل دراتک نی کرگوش پارٹی گلیں کہ بھئی شادو چرے ہلکا چی مطلب ولگوج بو۔ کرگوشانی نیماں کہ استیں منا۔ اے ملا روبا ہر پشی اشی ءَ را کسے بستارے نہیں، اشی جاگہ کسے ما وت نی منی مطلب ہر چھوڑا نی منا۔ کہ منا یہ جے مردو یہ تو کہ جانور سجے منا گوننگو۔ بیا وپسیں گڑا۔ نی جدوجہد پائدہ نی، وابے جنی شتریں۔ کرگوشک وپ، کو وپ۔ دگہ ٹیم بچارے پگلا سجیں جانور کسی پگل دمبا ہما وڑا سٹک جنانا کسی روگا۔